Le travail sur l'envers est très propre. من جهة راه كاين هنا l'ourlet, هنا le point zigzag وهنا les fentes. Donc هنا normalement واش يبقى لنا, je vais retourner le travail sur l'endroit. Normalement واش يبقى لنا l'extrémité نديرو لها l'ourlet. بصح انا راني حابه نعاود نزيد هذوك لي بونبون اللي عملت في لي مونش نعملهم ثاني في لا فونت, في لي فونت بلوتو. دونك ماذا بيا حتى نبلاصيهم في لا فونت عاد نعمل l'ourlet. جو كوب هاد لو فيل. عاد نعمل لي بونبون هادو, عاد نعمل l'ourlet في لا باز. دونك جو برون لي بونبون اي دو لا ميم فاصون كيما درنا بور لي مونش. نبدا نقلع مننا من تحت كامل باش من بعد كي ندير l'ourlet نطويه هادي مع l'ourlet comme ça. Donc vers l'extérieur, les pompons يشوفوا vers l'extérieur comme ça. نبلاصيهم هكذا نخيط exactement كيما عملنا في لا مونش. وكي نجي لهنا نعاود ندور, ما نقصش هنا الفوق, غير نعاود ندور ونكمل في لا فونت الزاوجه. مولي خيطت لي بونبون في لي فونت, alors là le repassage c'est plus qu'important. حددت sur l'envers puis sur l'endroit وجبت bien le tissu باش ما يجيش يبان مكمش. Ensuite واش درت, j'ai fait un ourlet double. طويت une fois, طويت deux fois, وحددت j'ai repassé les ourlets. Alors quand j'étais en train de repasser, j'ai fait attention pour ne pas repasser هاد la ligne تاع le milieu تاع la robe. هاد la ligne تاع le milieu راكم عاقلين كي طوينا الكتان lisière contre lisière جانا هذاك لو بلي. هذاك لو بلي كون لا ريباسي. C'est pour ça c'est très important. هذا لو بلي هذا اللي راه في الوسط هو اللي يسخا نوت روبير باش نخدموا لو كول. دونك maintenant نروحوا نديروا لو كول. وباش نديروا لو كول اللي قلنا نبلاصيو لي بارمونتور. لي بارمونتور اللي نخيطوهم مع بعض قبل ما نلصقوهم sur le vêtement. راه عندنا l'endroit plutôt le oui pas l'endroit le devant pardon تاع لا بارمونتور وعندنا le dos تاع لا بارمونتور. دونك اللي قلنا نخيطوهم مع بعض on repasse les coutures عاد نبلاصيهم في la robe. Pour ça نحط la parmenture devant endroit face à moi و la parmenture dos تجي هكذا. هذه endroit هذه endroit. واش ندير, نرفد وحده ونحطها فوق الزاوجه دو سيت فاصون endroit contre endroit ونشدهم بجهه لي زيكستريميتي ومن بعد نخيط 1 سنتيمتر دي بوردور. بصح rappelez-vous هاد لي بارمونتور كيف فصلناهم على لو فيتمون. En fait هاد لي زيبول حنا في لو فيتمون كنا زايدين 1 سنتيمتر et demi باسكو في لي زيبول درنا كوتور انجليز. دونك هنا تاني خاصنا نديرو 1 سنتيمتر et demi. اذا كنتو مخليين 1 سنتيمتر في لي زيبول هنا خيطو غير 1 سنتيمتر. Donc, là, je vais épingler. Ou je vais épingler maintenant. Donc, je passe à la machine. Dire des coutures à 1 cm et demi. Point d'arrêt maintenant. Point d'arrêt maintenant. من بعد نحل les coutures avec le repassage. من بعد عاد نبلاصيهم فوق le vêtement. مولي خيطنا وحددنا les coutures تاع les parmentures نحطوهم هكذا endroit face à nous. و qu'est-ce qu'on remarque? Il y a un cercle دويره لداخل صغيره وكاين دويره كبيره اللي على برا. الدويره لو سيركل تاع الداخل هو اللي يلصق في لونكولور تاع لو فيتمون وهذا لو سيركل اللي على برا هو اللي يبقى مطلوق. دونك هنا اون فا كودر سي با ان بروبليم. دونك انا خاصني نروح ندير كامل داير صاير على الدائره الكبيره وندير ان بوين زيغزاغ على ليكستريميتي. سا ودير ندير لا دوزيام ميثود غير باش باسكو هذاك ليكستريميتي تقعد مطلوقه في لونفير تاع لو فيتمون باش لا كوتور ما بلوتو لو فيتمون ما يتشنتفش. La parmenture, là, عندي واجده نلصقها maintenant sur le vêtement. Donc pour ça, je prends le vêtement. هيا دي l'encolure devant, هيا دي l'encolure dos. Le vêtement راه endroit face à moi, راه على الوجه تاعو. نحكم لا بارمونتور. لا بارمونتور فيها جهه صغيره وفيها جهه كبيره. الجهه الكبيره تلصق في الدوفون والجهه الصغيره تلصق في لو دو. بصح لا بارمونتور خاصني نطويها نقلبها بلوتو endroit contre endroit. La parmenture تاع le devant contre la parmenture du dos. Ou la parmenture du devant هنا من هذه الجهه ولا parmenture du dos من جهه le dos. Donc واش ندير, نشدها من جهه لا كوتور اللي درتها تاع la parmenture endroit ونحطها contre l'épaule. نحل هكذا الخياطه, فندمر الخياطه من جهه ونحط de cette façon. الخياطه مع الخياطه و je place un épingle. extrémité مع l'extrémité.
ومن بعد نجي من الجهه الاخرى الخياطه الزوجه et je fais la même chose. La couture anglaise ندمرها من جهه لو دو ديجا ني دامرتها بالغوباساج وهنا لا كوتور راهي محلوله خياطه مع الخياطه. Voilà, je fais attention. من بعد j'épingle. من بعد واش يبقى j'épingle la parmenture تاع لو devant مع لو devant. On place les épingles كاملين و la parmenture تاع لو dos مع لو dos كاملين. Du moment où فصلنا على لو vêtement كي كان كامل ومخيط وكلشي دوك يجينا كلشي قد. Donc maintenant je continue par épingler ou je passe à la machine. من بعد مولي j'épingle je passe à la machine وندور داير صاير. Je fais une couture à 1 cm des bordures avec des points d'arrêt bien sûr. Une fois خيطنا le tout ça ressemble à ça. هي دي لا بارتي اللي عملنا لها الزيكزاك راهي باقيه برا وهاد لا بارتي هنا تاني تتشنتف. دونك هنا تاني راه كاين دو كوش دو مارش دو كوتور نشدوهم مع بعض ونديرو un point zigzag tout autour à l'extrémité de la couture. علاش à l'extrémité de la couture parce que حتى نديروه كبير on est obligé de cranter. كي يكون كاين هكذا دي كورب في l'encolure وتكون لا مارش دو كوتور كبيره كي نقلبوها ما تجيش لو rendu net. Donc qu'est-ce qu'il faut couper à extrémité. Donc حنا نديرو zigzag à extrémité باش non seulement la courbe تجينا شابه و en plus نقلعو كامل هادو les finitions ماشي شابين. Donc قصيت لي زيكستريميتي درت بوان زيكزاك قصيت لي زيكستريميتي. هاد لو فيتمون دروك راه اندروا فاس ا مون. هاد لي بارمونتور سي لونفير لي راه فاس ا مون دونك خاصني ندخلو لداخل. دونك واش ندير جو الفي سا وندخلو هكذا ما يخرج يعاود يهرب يعاود يولي ا سا بلاص. دونك واش نديرو il faut on retourne ونجبدو غايه نبدا هنا في لا كوتور نجبد هنا و je fais en sorte بيديا que هاد الخياطه sur l'endroit اللي راهي بين لا بارمونتور والفيتمون تجيني الفوق هكذا الفوق راني نشوفها. je fais ça من بعد je suis satisfaite j'épingle. من بعد j'avance ها هكذا هاي دي الخياطه j'épingle وهاد العمليه نعاودها كامل لو طور du vêtement. Un rendu très propre et très professionnel يجينا كي نديرو لي بارمونتور. alors هادي نتوما راكم تشوفوها مي une fois le vêtement porté ما تبانش. و alors كاين بزاف alors moi toujours j'aime bien ندير une couture هنا l'extrémité tout autour de l'encolure باش نشد لا بارمونتور باش كي نلبس لو vêtement ما يغبنيش ما يطلعش. ولا كاينه اون اوتر ميثود هنا تحكموا غير هنا بغرزه هكذا فريمون انفيزيبل ان بوين انفيزيبل على ما غير هنا وتشدوا هنا في لي كوتي ولا في لو دو كيما تحبوا. هذه ثاني سي اون اوتر ميثود بور ستابيليزي لا بارمونتور. بصح حنا ما نحتاج ندير ني كوتور ني لي بوين انفيزيبل puisque je vais placer le هذا le كيقولوا لي بونبون. donc je vais les fixer. donc ما نحتاج. donc بسم الله on va commencer pour les fixer ونحتاج كيما قلت لكم هاد لا ligne du milieu. Les pompons vous avez la possibilité soit نشنطريتهم directement sur la machine mais انا j'ai préféré le faire avant à la main هكذا je contrôle mieux l'emplacement تاعهم. déjà le premier problème اللي كاباب تطيحوا فيه c'est كي تجيو تخيطوا تجبدوا هاد لو ruban et là يكمش لكم الكتان. donc faites attention تمشاو غير بشويه. le deuxième conseil اللي نعطيه لكم اللي je l'ai appliqué aussi ديروا الفوفيلاج على ما. alors déjà ما نبداو نبلاصيو منا بصح ما نحطش ليكستريميتي تاع لي بونبون منا نطويتها à peu près 1 cm ومن بعد بديت نتمشى دوسمون و جو فوفيل ونشد en même temps هذيك لا بارمونتور ونتمشى دوسمون من بعد كي وصلت هنا للدوفون هوب هبطتها شويه هنا كوم سا هبطتها غير شويه و جي كونتينيي ا سويفر هذيك لا لين تاع الوسط تاع لو ريباساج هبطتها. alors هنا لا لونغور كيما تحبوا سي دي غو. ومن بعد جي في اون سورت هنا كي جيت لتحت يبان لكم سي دي ديتاي مي كي فون فريمون توت لا ديفيرونس.
هنا j'ai fait en sorte qu'un pompon يجيني من التحت. من بعد طلعت l'autre côté opposé. Le côté opposé, j'ai fait en sorte que يجيوني وحده مقابل وحده de cette façon à voir هادو les trous هنا. Je trouve que ça fait une décoration assez jolie. En même temps, تجي كل وحده chaque pompon يجي موازي مع خاه. Donc ça donne, je trouve que c'est joli. من بعد عاود كي طلعت هنا l'encolure, la même chose. وهنا je termine de la même façon. Alors choisissez un fil de faux filage foncé ou là du couleur différente باش يبانلكم بعد كي تخيطوا تعاود تنحيوه facilement. Donc j'avance بلا ما نجبد, غير نحطو هكذا et je faufile doucement حتى نكمل لهنا ونعاود نطوي l'extrémité ici في le point de départ. Ensuite كي نكمل كل شيء je passe à la machine et là la fixation à la machine تولي vraiment سهله و le ruban يكون لاصق d'une manière très professionnelle. J'ai fait une piqûre à la machine et j'ai super bien repassé le tout. Et donc, ma robe est terminée. Donc, voilà le rendu. Je l'adore. Vraiment, je l'adore. J'adore le rendu. Les pompons, bada, ils ont fait toute la différence. Là, c'est les manches. L'encolure. Surtout l'encolure là devant. C'est très joli. تحبوا تعملوها كامل طويله, تحبوا تعملوها غير قصيره, تحبوا تعملوا غير l'encolure هنا. Vous pouvez même ajouter des pompons هنا في l'épaule. En cas où ما تحبوش تعملوا في les fentes. Et j'adore vraiment le rendu. Donc c'est très joli. Alors si vous voulez vraiment vous lancer, s'il vous plaît, lancez-vous. Parce que c'est quand se lançant qu'on se rend compte que finalement c'est facile. حاجة سهلة ماشي صعيبة. وما تخافوش من les erreurs, ما تخافوش تغلطوا. C'est كي تغلطوا تتعلموا من l'erreur وما تعاودوش les mêmes erreurs, tout simplement. Donc choisissez هكذا un tissu خفيف شاش. C'est vrai يخدم في parce qu'il y a beaucoup de repassage. Mais سهل في الخياطة وما ينتقامش غالي aussi, surtout lorsqu'on est débutante. Donc j'espère vraiment que le tuto vous a plu. J'aimerais vraiment, si vous allez vous lancer, ماذا بيا نشوف vos robes. ما تنسوش تبعتوا لي في la page Facebook ou là sur Instagram ou là ce que vous voulez. J'aimerais vraiment voir vos rendus. Donc je vous dis à très bientôt. Bye.